اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏينهن انهن کي سڀني ڏسندڙن کي پروگرام رامو راڌا ۾ ڀليڪار هجي. دعا هجي ته سال جت هجو، خوش هجو، سلامت هجو. اوهان جي زندگي جيڪا هجي اها بهتر نموني گذرندي هجي. ڏکيو سکيو ڏينهن اوهان گذاري ويندا هجو. ان جي ڪري گذاري ويندا هجو ته پنهنجي محنت مشقت کي جاري رکندا هجو، هلندا هلندا هجو، سفر ڪندا هجو، پنهنجي منزل ڏانهن روان دوان هجو. پر هي جيڪو مهينو هجي محرم موٽي آيو آيا ڪين امام سو هي مهينو اهڙو هجي جيڪو احساس وارو مهينو هجي اسان سڀني کي جيڪو هجي انسان ذات کي اهو سيکاري ته انسان انسان جو احترام ڪري انسان جو خيال رکي احساس رکي ته ڪربلا هجي ڇا پاڻي جي پياس ڇا هجي پاڻي ڇا هجي ۽ انسانيت ڇا هجي سو ظلم جيڪو هجي اهو به ڇا هجي سو انهي جي ڪري هن مهيني مان به سکڻ گهرجي ٿو هي جيڪي ڏينهن هجن اهي احساس وارا هجن ۽ غم وارا جيڪي ڏينهن هجن اهي هلندا هجن نياز لنگر به هلندو هجي پر دنيا ۾ جيڪو پنهنجي زندگي جو وهنوار هجي اهو به هلندو هجي هر ٻيو ماڻهو محنت مزدوري مسقت ۾ هلندو هجي ڪي ڏکا ڪي سکا پر جيئن چوندا هجن ڀا هينئر سبيلون جام هجن پاڻي جي جيڪا هجي اها ڪربلا واري ڳالهه هت رکڻ ته ائين وري اسان جي سنڌ ۾ هينئر پاڻي جي ڏاڍي کونٽ هجي. پاڻي جي ايڏي وڏي کونٽ هجي جو ڪوٽڙي کان پوء هيٺ ڏسو ته درياهه باسان سڄو سڪو پيو هجي ڪوٽڙي کان پهران به سڪو پيو هجي درياهه باساهه جيڪو هجي اڃارو لڳو بيٺو هجي. درياهه باساهه ۾ هينئر جهڙي اها ڪربلا واري ڳالهه لڳي پئي هجي ته سنڌ جا ماڻهو رونبو نه ڪري سگهندا هجن، سنڌ جا ماڻهو مال متاع کي پاڻي پيئڻ لاء پريشان هجن ۽ جيڪو سنڌوء جو پاڻي هجي اهو سمنڊ تائين ڇوڙ ڪري اوستائين ڇوڙ نه ڪري ان جي لاء پاڻي جي جيڪا اصل ڳالهه هجي اها هينئر سنڌ ۾ اڻاٺ لڳي پئي هجي. اخبار پڙهون ته انهي ۾ پاڻيء جي ڳالهه هجي، ٽي وي ڏسون ته انهي ۾ جيڪي پروگرام ٿين انهن ۾ به پاڻيء جي ڳالهه ٿيندي هجي ته پاڻي نه هجي، ٻيجارو ڪٿان پوکيندا هجون، آبادگار پريشان، هاري پريشان، سڄو سماج انهي ڪري ڇو ته سنڌ جا ماڻهو زراعت تي گذارو ڪن، اها زرعي پئسا جيڪو اسان جو سماج هجي نه اتي اها اڻ تڻ ٿيندي هجي ته پوء اسان جا منهن جيڪي هجن اهي مرجهائجي ويندا هجن. هڪڙو ته انب ۾ اهڙو نسڪان ٿيو هجي، چڱو ٿيو هجي، هل مون ٺيڪو نه کڻو هجي. انب جا هيئن ڍير ڪري ڇڏ ڏئي وڃ ته بس بابا چوندا هجن بابا ائين ٽڪي ڌڙي ڏئي ويندو هجي ته ٺيڪ هجي نه ته بابا نه ته وري ٻارهين مهيني ملندا هجون. پوء ٺيڪيدار ته اڌ ۾ هٿ ڪڍي ڇڏي ويا هجن هليا ته پنهنجا پئسا به سيڙيا پيا هجن. سو اهي اگهه جون ڳالهيون هجن پر اتي وري کسائن ٻي به ڳالهه هجي ته جيڪو ٺاهه ٿيو هجي ان ٺاهه جي ڪري ابا هاڻي متان اهو جيڪو وڻج واپار هجي اهو وڌندو هجي پر ها ٻي هر هفتي اوهان جي لاء خوشخبري وري جيڪو ڇنڇر ۽ آچر هجي رامو راڌا جون پروگرام هجي ان ڏينهن اسان اوهان جي لاء خوشخبري ضرور کڻي اچون سو خوشخبري لکي کڻي آيو هجان ته ابا ڪلهه جيڪو هجي شام جو اهو وزيراعظم چيو هجي ته تيل جيڪو هجي پيٽرول ۽ ڊيزل سستو ڪندو هجان سو با پيٽرول 74 روپيا سستو ڪري موجوده قيمت جيڪا وڃي بچي هجيس اها 299 روپيا پيٽرول جي قيمت 74 روپيا سستو هجي ڊيزل 67 روپيا سستو ٿيو هجي اڃا ڪر کنيو بيٺو هجي 311 رپيا وڃي ان جي هاڻي فينل قيمت بيٺي هجي. سو اهي جيڪي تيل هيئن چڙهي لهي چڙهي لهي انهي ۾ اسان جا اڌ ڪم ته اسان جا به انهي ۾ لهي ويا هجن. ڪرايا ڪمل مٿي ڪمل هيٺ پوء سيون مهانگيون ٿي ويون هجن پوء رسڪي وارو پوء بس وارو سفر ڪرڻ به اسان جي لاء ڏکو ٿي ويو هجي. ڪنهن شادي مرادي ۾ ڪٿي غمي ۾ وڃون ته لاري جا پئسا ڀرون ته وري راشن پاڻي جا پئسا ڪونه بچندا هجن. ان جي ڪري اهڙو ته عوام هٿ ڏکو ٿيو هجي جو ڪو به حال ڀائي نه هجي. مٿان وري اها بجيٽ چوندا هجن به عوام دشمن بجيٽ آئي هجي سو اها پگهار ۾ جيڪو هجي 7% ۽ وري جيڪو هجي پينشن ۾ اهو 7% ٿيو هجي. وري تعليم لاء به چڱا پئسا رکا هجن، چوندا هجن اربن روپين ۾ رکا هجن تعليم لاء پئسا، وري نه چوندو امن امان لاء به اربين روپيا رکا هجن. ابا سنڌ هونئن ئي امن واري هجي، ان ۾ اهي امن لاء ايڏا پئسا ڇو رکندا هجو؟ اهي ڏيندا هجو اسان غريبن کي ته ڪو وڻج واپار ڪندا هجون، ڪو فصل پوکيندا هجون، ڪو اسان غريب ٿي ويا هجون، اهي پئسا اسان تي لڳائيندا هجو، پوء وري اسان مان ٽيڪسون هونئن ئي اوڳاڙيندا هجو. اهي اربين روپيا اسان تي لڳائيندا هجو. سنڌ هونئن ئي امن واري هجي، اسان وٽ ابا ڇا اها لٺ هٿ ۾ هجي جو ڪتي ٻلي لاء ٻيو هاڻي اسان وٽ ڇا هجي. اسان پنهنجو گهر سڀن لاء دعاگو هجون ته سڄي دنيا ۾ امن هجي، جيئن ڀٽائي سائين چيو ته سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. سو وري ابا صحت لاء به وڏا اربين روپيا رکيا هجن، سو صحت جي به سهولتون جيڪي هجن اهي مڙئي اسان غريبن لاء ٻيون هجن، اهو هن لاء ته ڪٿان ٽڪي ڦوٽو ڪونه ملي، ڊاڪٽرن جون وري جيڪي فيسون هجن اهي اهڙيون مهانگيون هجن جو دوا جا پئسا ڪونه بچندا هجن، وري جو سرڪاري اسپتال ۾ وڃون ته اتي به وري جو اهو لکي چٽڙي ڏيندا هجن ٻاهران وٺون ته اهو اهڙي مهانگائي هجي، پوء سچ پڇو جي لاريء جا پئسا هجن ته دوا جا ڪونه بچندا هجن، جي وري دوا جا پئسا هجن ته وري لاريء جا پئسا ڪونه ٿيندا هجن. پوء هجون اسان ٻئي پاسي، پوء ڪٿي نه ڪٿي يا ته رستي ۾ دم ڌڻيء حوالي يا ته وري ڊاڪٽرن جي اڳيان ئي دم حوالي ٿي ويندو هجي ته هاڻي پئسو هجي ڪونه اڳيان ڪيئن الائي ٿيندو هجي. ٽڪ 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 ته دماغ جي ابا چوندا هجن ڀا رڳ ئي هلي وئي هجي، ماڻهو ڀا ويچارو ويو هجي هليو. سو هاڻي ڪهڙون ويهي اوهان سان ڳالهون ڪرون، چوندا هجن ادا مٺي به ماٺ مٺي به ماٺ. سو ڀٽائيء جي بيت واري ڪار هجي ته ڀلي بک ڀرم جي سلم وڃي سان. سو غريب ماڻهو، سنڌ جو ماڻهو، اسان جي ملڪ جو ماڻهو هاڻي ان ۾ هلي ته بس ڪهڙي دانهن ڪرون، ڪنهن کي واڪو ڪري سڻايون، پر واڪو ڪرڻ ضروري هجي. هاڻي پاڻي نه هجي ته واڪو ڪرڻ ته ضروري هجي نه، مال متاع اڃارو مال جيڪو هجي اڃ تي مري ويندو هجي، پکي پکڻ ڏسو ته با ان جي لاء ڏکيائي هجي، مٿان وري جي اهي بجيٽ جون اهي ڳالهيون ٻڌون ته با اسان چئون ته با اسان وٽ پاڻي عام جام هجي، فصل ڀلا ٿيندا هجن، پوء تعليم اسان وٽ عام هجي، تعليم ڀلي هجي، هينئر اسان وٽ تعليم ائين هجي معنيٰ ڌڪ اسٽارٽ. ٻالڪ اسڪول تائين مس ويندو هجي، پوء الف اک ۽ بي بدڪ ۽ پراڻي دور ۾ اها بليڪ اينڊ وائيٽ ٽي وي جيڪا ٺهي هجي اها ڪيئن ٺهي هجي اڃا اهو هلندو هجي. پر دنيا جا جيڪي ڏاها ملڪ هجن، مون کي هڪڙو نوجوان پڙهي ٻڌائيندو هجي ته ڪاڪا رامو اهو چين ۾ هاڻي وري جتي يونيورسٽيون هجن اتي وري اهڙي تعليم پرائين ته جيئن ٻالڪ جيڪي هجن اهي هنرمند ڪيئن ٿين، انهن کي هنر واريون اهي روبوٽ ٺاهيندا هجن، سهولتون اهڙيون پيدا ڪندا هجن جيڪي ايندڙ 10 سال ۾ 20 سال ۾ اڃا به ماڻهو ملڪن سان مقابلو ڪري سگهي، دنيا ۾ وڻج واپار ڪري سگهندو هجي يا وري اهڙي تعليم جنهن ۾ ماڻهو ڪاروبار ڀلو ڪري سگهندو هجي، ڪاروبار کي ڪيئن اسان وٽ اڃا اها الک اک ۽ بي بدڪ ۽ بي ٻڪري پڙهائيندا هجن. ٻڪري ته اسان وٽ رهي ئي نه هجي ته هاڻي ڪيڏانهن ٻڪري ابا پڙهندو هجان مان بک تي ان لاء ٻڪري جو وٺندو هجان ته گاهه نه هجي جي وري گاهه هجي ته پوء وري ٻڪري ڪٿان وٺون مينهن مهانگي هجي پوء اسان غريب وڃون ڪاڏي سو دنيا ۾ ابا هينئر اهڙي پيا تعليم پرائيندا هجن ماڻهو پڙهائيندا هجن ۽ اهي وڏا هوشيار ملڪ هجن اسان وٽ اڃا اهو تعليم ۾ به سسٽم اڃا ڪونه انهن سسٽمن کي هاڻي ٺاهيندا هجو، اسان اچي انهن مهانگائين ۾ هت اچي جھڙو اسان هاڻي تڪليف ۾ اهڙي هجي جو هت اچي تڪليف جھڙي پهتي هجي. اسان ڪهڙين ڳالهين کي منهن ڏئي ڪهڙين ڳالهين کي منهن ڏيندا هجون. سو ان تي اڄ ڳالهه به کوڙ ٿيندي هجي پر هاڻي پروگرام جي شروعات ۾ ڪا هڪڙي روحاني رمز رکندا هجون. اوهان سڀ ڏسندا هجو. واپس اچون ته اڃا حال احوال اوهان سان ضرور اوريندا هجون، پر هڪڙو هي روحاني رنگ ڏسندا هجو ته پوء وري حال احوال ڪندا هجون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. جني سک ناهه ڪو چرڻ سي چئجن، جني سک ناهه ڪو چرڻ سي چئجن، رڃ راهه پڇن، ڪلهن مٿي ڪينرا. سوڀا جيڪي ڏکا هجن، جيڪي بکن وگهي ڏکيا ٿي ويا هجن، جن وٽ ابا فصل ڪرڻ لاء پاڻي نه هجي، جن لاء رنبو ڪرڻ لاء پاڻي نه هجي، هينئر ابا اهڙا ويهي وڊيو ٺاهيندا هجن ٽڪ ٽوڪ تي. اهي وري جيڪي هجن ساريون پوکين، ٻيجارو پوکين، اهي وري ڇا ڪن، ٻيجو پوکي اهي وري ان ۾ پاڻي کڻي ان کي هٿ ۾ ئي ڇٽيندا هجن. معنيٰ اهو چئي ٻڌائيندا هجن ته هاڻي اسان رونبو ڪرون ته پوء وري هٿ تي مينهن وسائيندا هجون جا جو هي ٿيندا هجن. سو اسان کي پاڻيء جي اها ڪرڻ کپجي پر پاڻيء جو خيال به رکڻ کپندو هجي. اسان وٽ اڳ ته عام جام پاڻي اچي پر هر ٻيو ماڻهو جيڪو هجي گهر ۾ پاڻي جو استعمال پاڻي جي نه اچي نه درياهه ۾ ته به اسان جا جر جيڪي هجن اهي به ٻاڙا ٿي ويندا هجن اهي به کارا ٿي ويندا هجن پوء مٺو گهٽ ٿي ويندو هجي. انهيء جي ڪري پاڻي جو خيال رکندا هجو ته جيئن اهي ابا اسان جا جر جيڪي هجن اهي مٺا رهندا هجي جي درياهه ۾ پاڻي اچي ته اسان جو جر به مٺو هجي جي نه اچي ته اسان جو جر به ٻاڙو ٿي وڃي. اهي وري ٻيون جيڪي اهي ڊگ ڊگيون هلن ڊگ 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 صبح کان رات تائين اهي به جام مشينون اڳي هلنديون هجن پر هاڻي ته وري اهي سائونلر تي هلنديون هجن پوء انهي ۾ وري ابا ننڍڙي منهن وارا اهي هلندا هجن پيمپ اهي هلائن سو هاڻي ان ۾ به روز نئين جدت آڻيندا هجن جديد طريقي سان انهي کي نئون ٺاهيندا هجن پر پوء به اڃا به هاري ناري اهو سڀ ڏکيا هجن يا ته وري جنهن وٽ ٿوري زمين هجي اهو ويچارو ڪٿان ڪٿي ڀاڻ وٺي ته وري پاڻي نه هجيس جي پاڻي هجيس ته وري ڀاڻ نه هجيس يا وري ٻج نه هجيس. غربت جا سور به خراب هجن. غربت رڳو غريب لاء نه هجي پر چڱي ڀلي کان به هيئن پگهر وهندا هجن ته سسٽم ڪيئن هلندو هجي. سسٽم کي هلائڻ جي لاء به اهي سڀ شيون ضروري هجن. ڪنهن مهل ڏسو ته ڀاڻ چڙهي وڃي، پوء تيل چڙهي وڃي، دنيا جون ميان ابا جنگون هجن اهي هڪڙن وٽ ته با وري اهڙو هجي جو رڳو اهي هٿيار کپائڻ ۾ ۽ جنگن ڪرڻ ۾. اسان چئون ته بابا امن جي دعوت ڏيندا هجو، امن ٿيندو هجي، ڀلائي ٿيندي هجي، پنهنجي ڀلائي ته ٻئي جي ڀلائي، ڀلو ڪر ته ڀلو ٿيندو هجي، اسان انهي تي سوچون، پر ان سان گڏوگڏ ٻالڪن کي هينئر موڪلون هجن، اوهان گهر ۾ ويهي ٻالڪ ڪهڙو ڪم ڪار ڪرو، يا ائين گهر ۾ ويٺا بس ائين رڳو ڪچهرون ڪرو، ٽيم کي جيڪو هجي ائين ضايع ڪندا هجو. صبح جو دير سان هاڻي اٿندا هجو، بس نيرن به پوري ساري نه ڪندا هجو، مون وانگي منهن به نه ڌوئي وري سويل ئي اچي ويهي رهندا هجو، ٽي ويء جي اڳيان يا موبائل کڻي ويهي رهندا هجو، ڇو؟ ماڻهو پهريان پاڻ کي منهن منهن ڌوئي، تيار ٿي، ڏندڻ ڪري، سڌو سنئون وهنجي سهنجي پوء اچي وري اڳيان ويهي، ماڻهو وري ٽي ويء جي اڳيان ويهندو هجي ۽ وري موبلائل کي ايترو نه ڏسندا هجو، هينئر نئين وري جديد اها جيڪي آيا هجن ان ۾ ٻڌائيندا هجن ته ڪيترن ئي ملڪن مان ٻارن کان فونون کسي ڇڏيون هجن ته ٻار کي فون نه ڏيندا هجو ان جا وڏا نسخا نه هجن اهو به ٿورو پڙهندا هجو نه اهو انهن ۾ اچن ان ۾ موبلائل ان ۾ اهو وڏڙن کي پڙهي ٻڌائيندا هجو ته موبائل جا ڪهڙا نسخا نه هجن ڪيترن ئي ملڪن ۾ هاڻي ٻارن کي اهو موبلائل ڪونه ڏيندا هجن وه ته ابا ننڍي عمر ۾ ٻالڪ کي موبائل نه ڏيندا هجو ان کي ذهني جيڪا هجي نه اها اهو ذهني ڪمزوري ٿي ويندي هجي هو 24 ڪلاڪ يا ٻه ٻه ٽي ٽي ڪلاڪ هيئن ڪري ويهي ڏسي ويجهو ڪري انهي جي ڪري پوء انهن جا جيڪي ذهن هجن اهي ٿڪجي پوندا هجن انهي ڪري ٻالڪ جيڪو هجي ذهني طور تندرست هجي ته تعليم پرائي راند کيڏي سگهندو هجي ۽ پوري نالو ڪمائي سگهندو هجي هينئر جو دنيا ۾ فٽ بال جي ڪيڏي ڳالهه ٿيندي هجي. اوهان سڄو راند ڇڏيو، سڄو ڏينهن رڳو هن ماسي موبائل کي ڏسندا هجو. موبائل ڪهڙو ابا اسان کي پاڻي ڏيندي هجي. اسڪول ۾ پڙهو ڪونه، گهر ۾ اچي وري موبلائل تي ٽائيم ضايع ڪندا هجو. نه گهر ۾ هٿ ونڊرائيندا هجو نه والدين جو هٿ ونڊرائيندا هجو. پوء اهو مون وانگي رڳو سدورا ٿي گهمندا هجو ڇا؟ بابا، ٻيا ڪم سکندا هجو، هنر سکندا هجو. هينئر وقت هجي، هينئر سکندا هجو ته ايندڙ وقت ۾ ڪم ايندو هجيو. جي هينئر موبلل تي ويهي وقت ضايع ڪندا هجو، پوء سڄي زندگي ائين ضايع ٿي ويندي هجي. پوء سوچيندا هجو، رڳو آڱرين تي حساب ڪندا هجو ته اهو اٽو ڪيئن پورو ڪيون، کٽ ڪيئن پوري ڪيون، گهر جو سامان ڪيئن پورو ڪيون، گهر جو ڪرايو ڪيئن ڏيندا هجون. پوء اهي جيئن توهان جا والدين ائين سوچيندا هجن. انهن ويچارن کان پڇندا هجو ته انهن وٽ ڪهڙي پريشاني، اهي گهر ۾ هيئن ڪيو مون وانگي ويٺا هجن، پوء وري پڇنديون جنانيون، ڇا ٿيو هجئي؟ اڄ منهن ٺاهي ويٺو هجين، ڳالهائيندو به نه هجين، خير ته هجئي؟ اها خبر ڪونهي جو اهو ذهن ۾ ويٺو ڪلڪوليٽر وانگي حساب ڪندو هجي ته هن مهيني کي ڪيئن اڳتي هلائيندو هجان، ڪيئن سامان پورو ڪندو هجان، ڪيئن ٻارن جي تعليم جو خرچ پورو ڪندو هجان، ڪيئن گهرواريء جون فرمائشون پوريون ڪندو هجان، ڪيئن اهي با ساديون مراديون غميون اهي خوشيون اهي هجن اهي ڪيئن ڪندو هجان، ايندڙ وقت ٻالڪن جي شادي ڪرڻي هجي، ڪنهن جي خوشي ڪرڻي هجي اهي ڪيئن ڪندو هجان. اهو ويچارو ان ۾ ويٺو چپڙي وڄائيندو هجي. اوهان سمجهندا هجو ته انهيء جو ڪو موڊ خراب هجي اڄڪلهه ۽ اسان سان ڪو چڙيل هجي انهيء ڪري اهو منهن ائين ڪيو ويٺو هجي. ٿورو ڏسندا به هجو ته زماني ۾ ماڻهوء جي طبيعت ڪيئن هجي، صحت ڪيئن هجي، ڪهڙي پريشانيء ۾ اهو ورتل هجي. اوهان 24 ڪلاڪ ساڳي ڪرت ۾ هڪڙا ماڻهو ته سائين بک وڃي ته سدائين رڳو ٽهڪ ڏيندا هجن ٽي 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 ٽي. ها پر ٽهڪ به ضرور ڏيندا هجون پر جڏهن ڪجهه به ڪجهه ڪو هوندو ته ٽهڪ به ٿيندو نه ته پوء ٽهڪ وسري وڃن وري زندگي ۾ ڪڏهن ٽهڪ نه اچي پوء وري اسان وٽ پهاڪا ڏيندا هل به اڳي ته هن جا ٽهڪ هجن اڳي ته کلندو هجي اسان تان کلندو هجي هاڻي ته مڙس کان کل وسري وئي هجي يا هاڻي ته هن مائيء کان کل ئي وسري وئي هجي. اهو به تڏهن ٿيندو هجي جڏهن سورن وارو سبق جڏهن حساب ڪتاب پڇندو هجي پوء اها ڳالهه ٿيندي هجي پر دعا هجي ته اوهان کي مالڪ ججهو ڏيندو هجي اوهان بهتر هجو اڳ ڀرا هجو خوشين ۾ اڳ ڀرا هجو پنهنجن ڪمن ڪارن ۾ اڳيان هجو هنر سکندا هجو نوان نوان هنر اچي وڃن هاڻي تعليم وڻج واپار اهو سکندا هجو نسن پتن انهن سڀن مان نڪرندا هجو ٻاهر تڏهن وڃي زندگيء ۾ ڪو بهتر ڪندا هجو. سو هاڻي ان ڳالهه تي وري هڪڙو ڪلام ٿي ويندو هجي پوء وري ڳالهه کي اڳتي ضرور وڌايون. سو اڄ وري اوهان کي هڪڙو اهڙو سبق هجي ڀلي شاعر جو سبق هجي ۽ ڇا نه ان ڪمال لکيو هجي سا ڪاس اسان جي سنڌ هجي. سنڌ ۾ ڇا ڇا هئڻ کپندو هجي. تعليم ڪيئن هجي، هنر ڪيئن هجي، امن امان ڪيئن هجي ۽ جيڪو هجي ابا شفقت ڪيئن هجي، تربيت ڪيئن هجي، اهو سڀ ڪجهه ان ڪلام ۾ هجي، جانم جو آواز هجي، ان کي اوهان ڏسندا هجو، ان کان پوء واپس اچان ته اڃا اوهان سان حال احوال ضرور ڪندا هجون، تيستائين اوهان ان ڪلام کي ڏسندا هجو. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو ان جي عبداللطيف چئي مٽيء لڌو مان ڪوڙين ڪن سلام اچيو آڳهه ان جي سو ڀٽائي سائين جي جيڪا تند هجي هاء هاء ڀٽائي جي تند جا چوندا هجن ڏاها اهي هجن جيڪي پنهنجي سماج کي بهتر ڪندا هجن شاعر اهي ڪمال جيڪي پنهنجي ماڻهن جي جيڪا هجي اها رهنمائي ڪندا هجن، پنهنجن ماڻهن کي دڳ ڏسيندا هجن، پنهنجن ماڻهن کي ڏکيائيء مان ڪڍندا هجن، پنهنجن ماڻهن کي حوصلو بخشيندا هجن، پنهنجن ماڻهن کي جيڪو هجي غربت ۽ انهي مان ڏک سک مان ڪڍن اهي ڪير هجن؟ اهي شاعر هجن، اهي ساڃاهه وند هجن، اهي شعور رکندڙ هجن، اهي ڏاها هجن، اهي صلح ڪرڻ سيکاريندا هجن ۽ پوء وري ڀٽائي سائين وانگي ته محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، تنهي جي ويڙهي پاڻهي ايندو بادشاهه. اهو ائين ٿيندو هجي ته جڏهن اوهان پاڻ ۾ کير کنڊ هجو، محبتون هجن، نفرتن کان پري هجو، صلح ڪندا هجو، سڄو ڳوٺ اوهان جو جيڪو هجي اهو جڙيل هجي، ان ۾ تعليم هجي، اتي هنر جون ڳالهيون ٿينديون هجن، اتي ڀرت ڀرڻ، اهو دنيا ۾ ڪيئن پڄائڻ کپندو هجي، سٺيون سٺيون ڳالهيون ٿينديون، سٺي ڪچهري ٿيندي هجي، تعليم يافته ٻالڪن کي اوهان جيڪو هجي اجرڪ اوڍائيندا هجو، انهن جو حوصلو بخشيندا هجو، وهه واه ڪندا هجو، پوء ڀلي اوهان هارپو ڪندا هجو، چوندا هجن ادا الائي ٻالڪ ڇا پڙهي مون کي خبر ڪونه هجي، پر بابا اها ته توهان کي خبر هجي ته پاس ٿيو هجي يا فيل ٿيو هجي سٺو پڙهندو هجي، سٺي هاريء جي به اصلاح ڪندا هجو، سٺي هاريء کي به شاباس ڏيندا هجو، سٺو آبادگار هجي ته ان کي به شاباس چوندا هجو. جي سٺو هنرمند هجي ته ان کي شاباس ڏيندا هجو. معنيٰ شاباس ڏيڻ ۾ به اسان وٽ وڏي ڪنجوسي هجي. چوندا هجن ڀائي اهو لڳي اسان کان ٻه هٿ اڳيان ويو هجي. ابا ان محنت ڪئي هجي ته ڀلي ويندو هجي نه. اها ته تنهنجي نيڪي هجي، تنهنجي شهر جي نيڪي، تنهنجي علائقي جي نيڪي، تنهنجي ڳوٺ جي نيڪي هجي، ڀلي پوء ڀاء هجي. وري چوندا هجن ڀاء دنيا ۾ ڪلهه مان هڪڙي ڏاهي کي ٻڌان، سچ پڇو ان ڳالهه اهڙي ٻڌائي هجي جو منهنجون ته ڇهيون ڇڏائي ڇڏيون هجنس. مون چيو اڪابر دنيا ۾ اڃا پيا هجن. چوندا هجن ڀاء اڄ جي دور ۾ خبر ڇا ٿيندو هجي. جي هڪڙو ڀاء ڪمائي ڪنهن منزل تي پهچندو هجي، ٻيو ڀاء وري جي غريب هجي ته هو ڇا چئي، مون محنت ڪئي هجي تڏهن اڳيان هجي، ڀاء ڪهڙي محنت ڪئي هجي. ابا ڪڏهن ڪڏهن مالڪ سائين جيڪو هجي نه اهو محنت تي به نه ڏئي. اهو سڀني جو ڀاڳ هڪ کي به ڏئي سڏي ۽ جي وري ڏئي سڏي ته وري جي کسڻ تي اچي ته به دير نه ڪري. پر ڪم وري به ڀائر اچن، ڪم وري ڀاء اچي. ڀائر ته ڀاء اهي چيلهين جا چندا هجن، سندرا هجن. پوء جيڪو خوشحال هجي، اهو وري ٻئي کي جيڪو هجي سو ان جو آڌر ڀاء ڪري ٻئي جو ٻانهن ٻيلي ٿي پوندو هجي، ان جي اولاد جو خيال ڪندو هجي، ان جي گهر جو خيال رکي، ان جو ڪکائون هجي، اجهو هجي ته ان کي بهتر اجهو ڪري ڏئي، ان جي ٻچن جي تعليم جو خيال رکي. باقي وڃي جي ٻاهر دنيا ۾ جيڪي ڳالهيون ڪري، ڪچهريون ڪري پوء اهي ڪهڙي ڪم جون؟ چوندا هجن پنهنجي نسل کي، پنهنجي ڪٽنب کي سڌارڻ سان دنيا ۾ اوهان اڳڀرا ٿيندا هجو. سو اهي ڳالهيون جوڙيندا هجو. دنيا ۾ هينئر به نيون نيون ڳالهيون اهڙيون ڀليون ڳالهيون ٿين جو دنيا جا ماڻهو اڪابر ٿي ويا هجن. ۽ هاڻي ته وري به چوندا هجن ته دنيا ۾ پهرين ۾ پهريان ڏاها ڪهڙا هجن؟ جيڪي دنيا ۾ اهڙا ڪم ڪن جو ڏند آڱريون اچي وڃن. ان ۾ وري ٻڌائيندا هئا جاپان، جاپان جا ماڻهو سچ ڳالهائڻ ۾ پهرين نمبر تي هجن، اصول ۾ پهرين نمبر تي، سوير سمهن، سوير اٿندا هجن. هو اهڙو ڪم ڪندا هجن جو دنيا اڃا سوچيندي هجي، هو اڳ ئي ڪم ڪري ڇڏيندا هجن، وري ان جي ڪم تي وري دنيا اڃا سوچي ڪيترا سال هو ڪري ڇڏيندا هجن. هو اهڙا سسٽم ٺاهيندا آهن جيئن سئونلر جي صفائيء لاء اتي به اهي ڊرائون ٺاهين انهي جو پاڻي واڻي هڻي صفائي ڪري ڇڏيندا هجن. جي زراعت ۾ ته به اڳڀرا هجن، گاڏين ٺاهڻ ۾ اڳڀرا چوندا هو سوچيندا هجن ته گاڏيون هوا ۾ اڏامنديون هجن هاڻ اهي ٺاهيندا هجن. ٻالڪن کي بچپن کان وٺي اهڙي تربيت ڏين جو اسڪول ۾ وڃن ته اهي صفائي ڪرڻ به سکندا هجن ٻيا ڪم به هنن وٽ پهريان تربيت هجي پوء تعليم هجي. اسان وٽ وري سويل ئي فارمي ڪڪڙ وانگي پڙهائي تيار ڪندا هجنس پوء تربيت ۾ ڪجهه به نه هجي پوء سڄو ڏينهن ٽرڪ ٽرڪ ڪندو وتندو هجي ماڻهو چوندا آهن ابا فارمي ڪڪڙ سويل ئي تيار ٿيندو هجي پر ان کائڻ ۾ سواد نه هجي ائين ئي ابا ٻالڪ پڙهي ويو هجي ان ۾ تربيت ڪجهه به ڪونه هجي هنر به نه هجيس هٿ ڏيڻ به نه سکي وڏن سان اٿڻ ويهڻ به نه سکي دنيا جي به خبر نه هجيس پوء اهڙي تعليم ابا ڪهڙي ڪم جي انهيء ڪري جاپان ۾ جيڪو هجي. ٻڌندي هجانء هو قصو سڄو. نه تون اڃا سڄو قصو. نه مون کي ڏسي ڪري وري يڪدم کڻي هي چپ ڪري هجي ڪوڙ ڳالهائيندو هجيس ها. مان سچ ڳالهايان. الائي پوء مون کي به ڏسي ڪري يڪدم هي ڇرڪ ڀريو هجي. مون به چيو هجي چپ چپ ڪري ڇپي ڇپي ٻڌندي هجان ڪهڙي ڪڙهون اڄ هي فلسفا کولو ٻيٺو هجي. تون به ماسي ڏائڻ وانگي اچي ڪلهي تي بيٺي هجين. ني ماسي ڏائڻ توکي ڏائڻ لڳان. الله هي هي ڇرڪ ڀريو هجن ته ههڙيون سٺو. پنهنجي جناني کي ڏسي ڪري توکي ڇرڪ ٿي ويندو هجي. الله مون تو هڪ صبح هيڏو بيهندي هجي ڪاڏي ها ڪا بصر جي کل تي پير پيو هجي ڇا جو هيئن تو. بس هاڻي بس. بس. صبح صبح جيڪو هجي نه مغز ۾ هروڀرو نه لڳندو هجي اهڙا ڏينهن لڳا پيا هجن. هاڻي مان صبح سان مغز ۾ مان لڳو هجان ڇا؟ پر هي آئون ته هي چپ ڪري اچي بيٺي هجان توکي ڇا ٿي ويو هجي. اچي ماڻهو چئي ها واه واه رامڻ واه واه پنهنجي ان ڳالهه کي جاري رکو هي منهنجا رامڻ تون ڪمال ڪندو هجين. جاري رکندو هجي جاري رکندو هجي. باقي اچي ان ۾ وري چوندا هجن ته اهو دال ۾ مونگهڻ اچي وجهڻ واري تو واري ڳالهه هجي. هاڻي دال ۾ وري مونگهڻ پوندا هجن تنهنجي ڳالهه به معنيٰ واهه جي هجي لکڻ جهڙي هجي. منهنجو ڳالهه. دال ۾ مونگهڻ ڪيئن پوندا هجن مٿيڻو لڳندو هجي. هو پهريان وري انهن کي پوء صاف ڪندا هجن. چري توکي اها ته خبر اڃا نه هجي نه تون ائين هجين جيئن فارمي ڪڪڙ تعليم پرائي هجي. او فارمي نه نه ٻالڪ تعليم پرائي هجي. اهو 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 ڇا ڳالهائيندو هجين؟ ڇا؟ نه نه اهو ڇا ڳالهائيندو هجين؟ ڇا؟ معنيٰ هاڻي اسان فارمي ڪڪڙ وانگر تعليم پرائيندا هجون. مون اها ڳالهه ڪري مون پڙهو هجي اڄڪلهه پڙهاندو هي پڙهائڻ جو هجي. هي موقعو. پڙهو وري جيڪو هجي مون کي پڙهايو هجين لکايو هجين مڙئي اها پٽي پڙهيل هجان پوء مڙئي ٿورو ٿورو اهو عقل جيڪو هجي اهو هجي. اسان جي سڄي زندگي جيڪا هجي ابن ڏاڏن جي گدرن ۾ ڇانهن ۾ ونگن ۾ انهن ۾ گذاري ڇڏي هجي هاڻ کڻي هي ٿا هجون. وري به اهو چڱو هجي جو انهن کي اهو گذر بسر ڪرڻ ڏانهن ايندو هجي پر اسان وارن مائٽن جو به هينئر حال نه بچو هجي. هينئر حال ڪنهن جو به نه هجي چوندا نه هجن مڙئي جيڪو هجي زماني کي ڌڪيندا هجون باقي سائين قصو چڙهيل هجي. هاڻ اهي برادري وارا بدين ۾ هجن يا ڪاسي ۾ هجن يا هيڏي لاڙ ۾ ٺٽي ۾ پاڻي نه هجي سڀ پريشان هجن ته فصل ها ڪي ڪندا پاڻي جو هجون. ته وڏو معنيٰ جيڪو هجي ڏڪر لڳو پيو هجي سو پاڻي جيڪو هجي اهو لازمي هجي. پاڻي انسان جي زندگي هجي، جيوت جي زندگي هجي، وڻ ٽڻ جي زندگي هجي، پاڻي نه هجي ته پاڻي کان سواء ائين سمجهو زندگي هي ماحول سڄو معنيٰ ڊماڊول هجي. ها ها سو انهيء جي ڪري اهي به ڏاڍا ٻڌائيندا هئا راملا وڏا پريشان هجو مون چيو ابا مان وري گهر ۾ پريشان هجانء. توکي ڇا ٿيو جو ڪهڙو کنڊ جو جهاز ٻڏي گيو هجي تنهنجو. مون چيو ابا پاڻي اچي نه اچي گهر ۾ هيء سدوري ويٺي هجي آئون به پريشان اوهان به معنيٰ پريشان. پاڻي ايندو هجي يا نه ايندو هجي رامڻ جي گهر ۾ ٻوڏ هجي ائين. ٻوڏ جي ڪهڙي ڳالهه هجي انهن ڳالهين جي ڪري پريشان بس هاڻي هجان. بس هروڀرو جيڪو هجي نه اهو ائين نه ڪندو هجين. اسان به اهي فصلن مان انهن مان اهي نفعا نسڪان کڻندا کڻندا هاڻي وڃي وڃي سوچيو اهڙو هجي. هاڻي اسان اهو چوندا هجون ڪم اهڙو ڪندا هجون. هاء هاء سک ويا آهي. ها معنيٰ نسڪان نه ٿيندو هجي پريشاني نه ٿيندي هجي جا وري هيئن ڪرو ٻيٺا هجون. سو واهه. اهڙو ماڻهو ڪم ئي نه ڪندو هجي جيڪو مٿو پڪڙي ٻيٺو هجي. سوچيو هجي شهر وڃي ڪو چنگچي وٺي هلائيندو هجان، هتي آيو هجان ته اهڙيون مهانگيون ٿي ويون هجن، وري تيل چڙهي ويا هجن، هاڻي ڪنهن کي وڃي چئو ابا چنج چنگچون ڏي ته چون پئسا گهڻا کڻي آئين، ابا پئسا هجن ها ته پوء ڳوٺ. جيڪو اهو رسڪو هجي، اهو پيٽرول ۽ اهو سي اين جي وارو اهو به سستو هجي. هينئر کڻي ان جو ريٽ پڇندو هجي ته 5 لک 6 لک ۾ ملي. اڳي اهو جيڪو هجي لک ڏيڍ ان ۾ ملي. تڏهن توکي مون چيو هجي نڀاڳا اهو وٺي ڇڏيندو هجي هڪڙو نه ٻرو هجي اوڏي. تون مون کي چوين جڏهن ته هون ڦٽو وٺو مون ته. ڦٽو ڇا جو لاء وٺندو هجين. تون ٻوريون کڻي. ڦٽن ته ڇا ڪندا هجون. ٻوريون کڻي هاڻي ٻوريون کڻ. نڀاڳا توکان کڄندي ئي نه. اهو ان جي ڪري ته ان کان ٻوريون کڻي کڻي اهي ان جون ٻورون پوء اهي کڻي جيڪي ڀاڻ واريون ٻوريون هاڻي وڏا اڇي ڏاڙهي اچي ته اڇي ڏاڙهي کي جوان ٿيا هجون. معنيٰ سچي ڳالهه او جوان ٿيا هجون. هسي هسي ڳالهه جيڪا هجي زبان تي ماڻهو کي ڪڏهن نه ڪڏهن اچي ويندي هجي. اڄ ڳالهه ڀلي ڪئي هجي. توکي اها هجي جيئن ڪوئي کي هريڙ توکي ڪا ڳالهه هٿ ۾ اچي وڃي بس پوء تنهنجي ها اسان کي ڳالهه هٿ ۾ ايندي هجي باقي رڳو اسان اهي خبرون ڪرون ها نه. ها ها چوندا هجن سائين ڪو. هر ڀرو جيڪو هجي نه صبح صبح ۽ اهڙو معنيٰ ڳالهائيندو هجي جيڪو اڳلي کي به وڻندو هجي. ها سائين اڳلي جي منهن کي ڏسون ته ڳالهه وڻي نه ڀلي مان جيڪو ڳالهايان منهنجي ذهن ۾ ڪهڙي ڳالهه هجي تون رڳو پنهنجو فلسفو هڻندي هجين ڇا؟ ها فلسفي جي ڪهڙي ڳالهه هجي جيڪا هسي ڳالهه هجي جيڪو ماحول هلندو هجي جيڪا ماڻهن جي زندگي وهندي هجي واپرندي هجي اها ڳالهه ڪندي هجان هاڻي ايتري ته انڌي ته راڌل به نه هجي، زماني کي ڏسندي هجي. ها مون به چيو هجي ته انڌي ته ڪونه هجي پر هاڻي توکي دنيا جي خبر نه هجي ته جھڙو ماڻهو جڏو هجي پيو. سڄي خبر هجي، سڄي خبر هجي، بس ڪڇندا نه هجون. ها ها ڪسندي نه هجي بس هن کي وڏي خبر هجي باقي. هتي واسي انڌا لڳا پيا هجون. ها. ٻڌون سڻون پوء به سمجهه گونگا ٻوڙا هجون. اي وقت اهڙو هجي. هل تنهنجي مرضي هجي. آواز سو هاڻي وري هلندا هجون هڪڙي ڪلام ڏانهن. هاء سو وري هاڻي سازيا ماروي جو آواز هجي ۽ ڪلام وري ڀلو هجي اهڙو ئي حساب ڪتاب جو ڪلام هجي ان ڪلام کي اوهان ڏسندا هجو ان کان پوء. واپس ايندا هجون اڃا ته اسان ڪچهريون ڪيون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي. سال خميسان جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، پوء لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، اديون، ڀينرون، ڀائر جا ننڍڙا ٻالڪڙا جيڪي به اسان کي ڏسندا هجو، سال هميشه جڙيا رهندا هجو. ٿورو هيئن اڳيان ٿيندي هجين. ٿي وئي هجان. تون به جهڙو. تنهنجي ڀرسان بيهون توکي به جهڙو ڪنڊا لڳن. پوء تون به سنڌي ٿي بيهندي هجين ڪڏهن اسيمبلي. باقي سنڌي نه هجين باقي پاسيري هجان. پوء تون ڪڏهن اسيمبلي ۾ نه بيٺي هجين سا ڪڏهن قطار ۾ ڪڏهن بيٺي. تون اسيمبلي هجين هاڻي هو اسڪول جو ٽائيم ٿي گيو هجي هاڻي اسيمبلي ۾ بيٺا هجون هيو ٿر زمين ساد باد پڙهون. نه ته هاڻي تون به ائين ڪرين اهي جيڪي جنانون وڃن قطار ۾ بيهن انهن جي قطار ۾ بيهي ٿورو سکندي هجين. اهو اسان کان ڪونه پڄندو هجي. ڀلي بک بر ۾ هجي پر شان نه ويندو هجي سو اسان اهو ڪم نه ڪرهون ڀلي جيڪو هجي هجي ڪه نه هجي اسان اهو نه لين ۾ بيهون نه ٻئي جو آسرو ڪرهون پنهنجي محنت ڪرهون پنهنجو آڻيون پنهنجو چاڙهيون. دک جي نه پڄاڻي آ. هر شخص ڪهاڻي آ. رامون به ڪهاڻي آ. تون ته وڏي ڪهاڻي هجين. دک جي نه پڄاڻي آ. رامون به وڏي ڪهاڻي آ. رامون به وڏي کٽ هجي. کٽ ڇا جي هجي؟ اهي چوندو هجي. نه نه هن ۾ کٽ جي ڪهڙي ڳالهه هجي. هر شخص ته پڄاڻي هجي پر تون وڏي کٽ هجين. هاڻي اسان وري کٽ وري اسان چئي رامو تون نه وڃ لاڙ پکو مان جهليندس مون چيو ها اهڙو اهڙو ٺاهوڪو نه هجي جو هاڻي رامڻ تيري پکو جهليندي هجان هينئر پکي جهلڻ جو وقت ئي نه رهيو هجي. ڇو مائي؟ نڀاڳا. ڇو تنهنجون ٻانهون ڪمزور هجن ڪمزور جي ڏڪنديون ڳالهه هجن. نه هجي ماڻهو کي کاڌو پيتو پيٽ ۾ گهٽ لڳو پيو هجي چريا مهانگائي جو دور هجي. نه تنهنجون هينئر ٻانهون ڏڪنديون هجن تون هاڻي هن ۾ ڏڪنديون هجن اچ. تنهنجون ٻانهون. پوء. دشمن جون سڙنديون هجن ٻانهون، هٿ، پير، زبان، راڌڙي جي لاء وري اهي لفظ نه ڳالهائيندو هجين. گرميء ۾ هونئن ئي هٿ پير ائين هجن، گرمي ٿئي هٿ پير جهڙا سڙن وري اسان ڌوئي ڇڏون، تون ته گرمي ته اهڙي هجي نه ڏينهن جو اهڙو تپس هجي جو ماڻهو نڪرڻ جهڙو نه هجي. شام ٿيندي هجي ڪو ماڻهو اهو مغز ماڻهو جو ٺرندو هجي ڪو ننڊ ڪري باقي ته يار وڏو ويل هجي. تون ڀلي برف وجهين تو وارو دماغ پوء به ٿڌو نه ٿيندو هجي. ها برف سان به نه ٿيندو هجي. چريا نه برف سان دماغ ٿڌو ٿيندو هجي نه ٿڌي کائڻ سان ٿيندو هجي. سٺي سوچ، امن ۽ شانتي سان جيڪو هجي نه ماڻهو جو دماغ ٿڌو ٿيندو هجي. کاڌي پيتي سان هاڻي ماڻهو جو دماغ ٿڌو ٿيندو. تون هاڻ ڪهڙو برفاني رڇن جا نهه لاهيندي هجي جو تون ڪوهه مري ۾ رهي هجي توکي گرمي ٿيندي هجي ته. ڪم تنهنجا هجن نڀاڳا واندا نه ڪم جو هجي نه ڪار جو هجي سڄو ڏينهن رڳو لولو ٿي ڦيندي هجي راڌل هڪڙو لولو ٻيو لولو ٽيون لولو چار لولن کي ٻرو ڏيندو هجين ٽانڊيء تپڻا. هاڻي ته وڃي ٻه لولا ملندا هجن سو به اهڙا هجن جو ڦوڪ ڪري ته اڏامي وڃن هاڻي اهڙا مهانگائي جو دور هجي. مهانگائي جو. ها مهانگائي جو دور هجي. اهي وڏڙيون. جڏهن اڌ ماڻهو هينئر کائي ته اڌ وري رات کائيندو هجي هينئر وقت اهڙو هجي ٿلها ٿنڀرا ماڻهو ائين ڳري ويا هجن بکن ۾. هل اڳي وڏڙيون جنڊ جو ٽي، جنڊ جو ٽي، وري جيڪو هجي لسيء جي چاڏي ولوڙي، ۽ وري جيڪو مانيون اهي ٿٻيون اهي به ٺاهي ڇا تي؟ پاٽ تي هيٺان پيون اهي هجن. به ائين ڪونه تهان کي هڻ ته اهي ويلڻيون هڻ ته ويلڻيون ائين ڪونه هٿ تي تڦي هڻ ۽ ته وري معنيٰ هن ڇا هن ته. تي اها جيڪا ٿوٻي هجي ٿوٻي، ها پوء؟ ٿوٻي تي پچي ماني. هاڻي هينئر ته سائين هاڻي ويلڻيون هيڏڙو جيڪو هجي ڦلڪڙو پچي. ها. اڌ ڍو اڌ بک. تون به پنهنجي منهن جيترو ڦلوڪڻو پچائي ڏيندي هجين مون کي پوء راملو اڌ بک تي اڌ اڃ تي. اڇا اهو راملو اڃا بک تي هجي تڏهن اهڙو مچي مچي جيڪو هجي گئس جي ڦوڪڻي وانگر ڦوڪجي ويو هجي. اهو هاڻي رڳو ڌاڳو ڪڍڻ جي دير هجي بس هي اڏامي ويندو اهو هجي. حوصلو هجي حوصلو هجي سدوري حوصلو. بي حيائي هجي. نه نه بي حيائي اهو اسان دراوڙن جا جيڪي هجي دور هجي انهن جا اسان سمجهه پوء لڳ هجون يا اهو دراوڙ. تون هجين رڳو باقي آئون وري ڇا هجان ڪو انگلينڊ مان آئي هجان. نه نه. جاپان روس مان آئي هجان ڪٿان آئي هجان. توکان ته هو توکان ته هو ببن پکي چڱو هجي ڪو آسٽريليا مان آيو هجي هتي سکي ويو هجي تون ته اڃا گهر ۾ مون کي ڏند ڏيکاريندي هجين. ڪهڙا توکي مون ڏند ڏيکاريا هجن. پوء اڃا چوندي ڪهڙا هجين. توکي مون ڏند ڏيکاريا هجن صبح صبح جيڪو هجي جيئن پهتي هجان ڪهڙي من ۾ ڳالهه هجي. دير ڪر. دير سان اٿي هجي، اٿڻ ۾ به هاڻي مائيء کي نه، سائين. ننڊ دير ها، سان اٿي نه هجان. ها. مون چيو هجي ڀلي اڳان مرد ماڻهو هجي. هيء سائين ميڊم پوء وري هجي. جيڪو هجي جناني وري پوء وارو وٺندي هيء هجي. ميڊم اسڪول ۾ وڃي پڙهائي، هيء هيڊ ماسترياڻي هجي، مڊم هاڻي هينئر ننڊون هينئر ڪندي جيڪو هجي. ماستر هجن اهي به ها. ستا پيا هجن. موڪل لڳي پئي هجي هيء اسڪول. هيء ميڊم. هينئر اسڪول جو وڃي ڏسندو هجي حال. تو هيء ميڊم. ڪتا ٻلا ويٺا هجن. هينئر ڊي او لڳي پئي هجي اسڪول جي ميڊم هاڻي هيء اسان ننڊون پنهنجي ڪري. گهر جا ڊي او هجون. ها ڊي او. اسان پنهنجي زندگي جا ڊي او هجون. ها. ٻئي جا ڇو ٿيندا هجون. بس اهو جڏهن مرضي هجي ته مڊم اٿندي هجي. ماڻهو هميشه پنهنجي گهر جو ۽ اڄ پنهنجو. صبح صبح جو ڪيترو ڪم ڪرو هجي ڪو ٿيو هجي هاڻ خيال. اهو ته هاڻي ڦريو ڏيڻ تنهنجو ڪم هجي، ٺڪر ڌوئڻ تنهنجو ڪم هجي، اهو ته هونئن تنهنجو هجي مون نه. ائين ڪيو هجي ته. سنڪار ڏيڻ تنهنجو ڪم هجي، دلو ڀرڻ تنهنجو ڪم هجي، ان هتي رڳو هيء ڪار هجي. ان ان ٿو سوچان ته سوير سمهجي، سوير اٿجي، نانء ڌڙيء جو ڳنهجي، گهر جي صفائي ڪجي، سانت ڪجي ته لڇمي گهر ڏانهن منهن ڪري. ها، لڇمي ته آئي ئي نه هجي، رڳو اهو بيٺو هجي لڇمڻ. پوء گهر ۾ لڇمي هجي ته لڇمي اچي، اي لڇڻ هجي ته. نه نه، منهنجي ڪري اڃا به هلولو کائيندو هجين. تنهنجي ڪري؟ ها ها، لڇمي اڃا به منهنجي نالي تي ايندي هجي. ها باقي تنهنجو ته منهن ڏسي لڇمي هيئن گهر کان پوئتي موٽندي هجي. ها ائين. چوندي هجي ڇت مان جيڪو هجي نڪري ڀڄندي هجان. ها هينئر ٻيو ڇا هجي. تون آئي هجين هينئر جيڪو هجي ان جو لڇميء جو مينهن وسندو هجي. ها ها حقي سچي ڳالهه ڪري ٻڌائيندي هجين. سچي ڳالهه ڪندي هجين. ساڙ سڙيو هجين. مان ساڙ سڙو ڪونه هجان ڳالهه ڪران سي توکي. ڪهڙو تون ڳالهون ڪرين ڪهڙو تون اهي مذاقون مسخرون ڪرين. اهي مسخرون هجن اهي مسخرون نه هجن. پر صبح صبح جيڪو هجي ڪهڙو تون ڳالهون ڪري ڇڏين. سهر ڳوٺ کان سهر ان کان چڱو هجي هتي ٻڪرين جي واڙ کوليندو هجان هينئر ته به ڪمائي ويندو هجان. ها هينئر ٻڪرين جو ريٽ ٻڌو هجي. پوء اگهه چڱو هجي هاڻي هتي اچي رڳو توسان زندگيء جو وهنوار ڪيو هجي باقي سڀ ڪم کان رامڻو ويو هجي هليو. پنهنجي پيرن ۾ نڀاڳ هجي. ها چنڊائپ پاڻ وٽ او هجي. هو ڪونه هجي کڻو وتندو هجان کڻو وتندو هجان گهمندو ها هجان. کڻو وٺي پٽڪو. نڀاڳ. ڪهڙو نڀاڳ هجي. سدوري گهر ۾ هجي بس کڻو هلان. اهڙو ڪم ٿيندو هجي نه اڄ ڪي ڳولي نه لڀندو هجي. ڇو؟ سدوري هجي. باپو وٽ جڏهن رهندي هجان توکي خبر نه هجي. ها سائين. ڪچو سون هجي ۽ منهنجي جيڪا امان هجي نه ان جي دهري هجي دهري. اها به ڪچي. کٽ جي پائي ۾ ٽنگي پئي هجي. اها به ڪچي هجي. جنهن جو دل چوي پائي وڃي وري لاهي رک. اهڙي ته راڌل لڇمي هجي. او اڃا. جڏهن کان وٺي باپو جو گهر ڇڏيو هجي باپو جي گهر ۾ سن ٿي وئي هجي. نڀاڳا ماريا. نه اهو سون اڃا ڪچو پيو هجي. ڪچو هجي متان اهو پاسو ڏيندو هجيس. نه نه هاڻي ته اهڙو حال هجي ڀاء تواري انهي حال مون کي ته لڳي اهو سون اوهان رڳو. نه نه منهنجي ڀاء کي ڇا هجي. بس هاڻي ڇا هجي. نه نه هجيس ڇا اهو ٻڌائيندو. بس هاڻي چپ ڪندي هجين ته خبرن ڏانهن هلندا هجون خبرن ڏانهن پر بريڪ ڏانهن هلندا هجون ابا سو هڪڙو ساهي وٺڻ به ضروري هجي. ها ها سو هڪڙي ننڍڙي ساهي وٺون ساهي کان پوء واپس ايندا هجون ته اڃا توهان سان ڪچهريون ڪيون. هن مائيء کي وات کي بريڪ هونئن ئي ڪونه لڳندي هجي انهي ڪري ساهي وٺڻي هجي. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻا گذرندو هجي سال هميشه جگ جگ جيئندا هجو جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو اسان جون اديون ڀينرون ڀائر جيڪي به ڏسندا هجن سال هميشه جڙيا رهندا هجو. حال منهنجا ڪير ٻڌندو، ڪير آ منهنجو هتي. حال منهنجا ڪير ٻڌندو، ڪير آ منهنجو هتي. ڪير نه هجي فقير در خالي ڪندو هجي ٻيو ڪو گهر ڏسندو هجي کليا نه هجن. بس توکي اڄڪلهه مڙئي توائي هجي سوائي هجي. توائي هجي ڏاڍي توائي هجي. مرد منهن ماڻهو کڻان جيڏي ته. ۾ تيڏي ۾ ڀڳو بيٺو هجي درد منهنجا ڪير ٻڌندو هجي ڪير هجي هن جو هتي. سڄي ساري هيڏي بيٺي هجي جناني اڃا هن جو ڪير هجي جيڪو هن جا لڙڪ اگهندو هجي. مون لڙڪ جي ڪونه، مون ائين چيو ته ڳالهه ٻڌندو هينئر بجينٽ پيس ٿي هجئي. خبر هجي مون کي ڇا فائدو. وري اڄ تيل لٿو هجي اڄ اهو کڻي آيو هجان خوشخبري گهڻي لٿي هجي گهڻو لٿو هجي. گهڻو لٿو هجي تون ڪهڙو تيل پيئندي هجي جو تنهنجي لاء نه سستو تيل هجي. پيئندي ته نه هجي پر ان جو وري دڪان دڙي تي به فرق پوي اهو ته پوي ئي ڪونه. اهو ڪهڙو پئي. رسڪ پوندو ته هجي نه ٿورو گهڻو. ڪونه پوندو ڪهڙو رسڪ جو ڀاڙو گهٽ به هجي ڪهڙو تون اصل دڪان تي سامان وڃي اٽو ڪونه لهي. اهو اهو ڇا هجي. ابا ضروري اعلان هجي هڪ دفعو وري ٻيهر. ڦاٽندو هجي. ڊگ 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 پاڙي اوڙي وارو واهڻ وستي وارو ڳوٺ وارو. لولو ڏئي ويندا هجو، فقير پنندو هجي. شهر وارو، ضروري اعلان ٻڌندا هجو. ڦاٽ نه. سو حڪومت پاڪستان جي وزير اعظم ميان محمد نواز شهباز شريف ڪلهه پنهنجي بزبان اعلان ڪيو هجي ته مان پنهنجي سيني تي دل تي پٿر رکي اوهان جي لاء ٿورو تيل سستو ڪندو هجان. پٿر رکيو هجين يا رالو رکيو هجين. چيائين ته ٿورو پٿر رکي پوء اوهان جي لاء سهولت ڏيندو هجان. گهڻو گهڻو ڪيو هجين. مون چيو سائين ڪا توکي وڏي تڪليف ٿيندي هجي جو معنيٰ پٿر دل تي رکي معنيٰ عوام کي فائدو ملندو هجي جيڪڏهن ته پوء سائين کي تڪليف ٿيندي هجي. دل تي پٿر رکندو هجي. پٿر وڏو رکيو هجين. سو چئي وا مان پنهنجي زبان مون چيو سائين زبان ڪهڙي پوري ڪر. رکو ڇا جو هجي پٿر. بس پوء پٿر. سيمٽ جو هجي يا ريتي جو هجي ڇا جو هجي بلاڪ هجي ڇا هجي. اي ڳالهه جو پٿر مڙهه. ڳالهه جو. سياست سياست جيئن تون گهر ۾. گهڻو گهٽ ٿيو هجي. پيٽرول جيڪو هجي 74 روپيا گهٽ ٿيو هجي. اهو اهو صحيح هجي. هاڻي گهڻو ٿيو هجي. 299 روپيا. معنيٰ تون ڇا چوندو هجين گهڻي تائين هئڻ کپندو هجي؟ معنيٰ اهو ڪو 150 ڪو 160 70 ايتري تي ته هجڻ. ايترو ٿيڻ کپندو هجي نه. اهو وري تون اعلان ڪري ڇڏيندو هجين ته سائين ٿورو اڃا به معنيٰ لهندا هجو. اڃا به ٿورو دل تي جيڪو هجي پٿر سوايو رکندا هجو. سوايو سوايو ڊبل. ها اهو رکندا هجو پر وري پوء جيڪو هجي ڊيزل ابا ڊيزل سائين ڊيزل کي به ايترا پئسا گهٽ ڪندو هجين ته آبادگار کي ڪا سوائي خوشي ملندي. گهڻو ٿيو هجي. 7 8 روپيا گهٽ ڪيو هجي ته. 7 8. اڃا هاڻي گهڻو هجي. 311 روپيا. تون ڇا چوندو هجي گهڻو هئڻ کپندو هجي. مان ته چوان آبادگار کي سبسڊي ملي انهي جو جيڪو ڊيزل جو اگهه هجي اهو ڪو هجي ڪو 200 کن هجي. اڃا 200 به نڀاڳا تون گهڻو ٻڌائيندو هجين. جهڙي حال ۾. وڌ ۾ وڌ 150 هجي. ها اهو 200 معنيٰ مون جهڙو آباد. ڀلا ڪو غريب هاري ناري مسڪين ڀلا جيڪو آ سو ڪا روزي ته ڪري سگهندو هجي. هينئر غريب ماڻهو ته ويچارو سمجهو آزار ۾ هجي. جي لولو کائي ته بيماري بڙي جي ڪٿان ڪندو هجي ها. اها اڳئي سڄي ڪهاڻي ٻڌائي ويو هجين. اها ٻڌائي هجي تو ٻڌائي هجي مون ته نه ٻڌي هجي نه. اها سڄي ڪهاڻي. مان ته وري پنهنجي دل جي ڳالهه ڪران نه. ها سائين تون ڪهاڻي لکي هاڻي. هر ماڻهو کي پنهنجي دل جي ڳالهه ڪرڻ جو حق هجي. هاڻي تون ڊرامي جي قسط لکندي هجين. هاڻي هو ڪٿان اهو غريب ويچارو هلندو هجي اسان پارو. سو مان به اها ڳالهه ڪرائين جيڏل ته. جيڏل. چنا منهنجي جيڏيون او جيڏيون منهنجو هجن حيات. جيڏل ته منهنجي مامي جو نالو هجي. اوئي جيڏل ها جيڏل تون به منهنجي لاء جڏل به هجين. زماني ۾ ئي نه هجي. ها اهو پوء بس سمجهه ته تون هجين ته به جهڙي نه هجين بس. ها نه هجين. جيڏل جا جڏي. توکي ته الائي ڇا جو ٽانڊو لڳو هجي. صبح صبح اچي وتو هجي. ڪهڙو ٽانڊو لڳو هجي. نه نه لڳو هجي نه پاڻي لڳو هجي نه کاڌو هجي نه پيتو هجي نه اچي مغز ۾ لڳو هجي. مون ائين چيو ته مون چيو ته هينئر هاري جيڪو هجي پريشان هجي. رڳو هاري هجي اسان نه هجون. ها ڇا ٿيو هجي. زميندار جيڪو هجي اهو پري الائي ڪير ساريندو. اهو ته هجي نڀاڳا اسان جو ڦوهارو هڻي ڇڏو هجي. ساريندو هجي صبح سان الائي ڪير. ڇاڻي هڻائي هجي جهڙي هن ۾ وڃي لڳو هجي. صبح سان الائي ڪنهن سارو هجي. نڇو ساريندا هجن. اباڻا ساريندا هجن. اي هويو هجي ڌوڙ ۾ اها نڪ ۾ وئي هجي ۽ اباڻا ساريندا هجن. اباڻا ساريندا هجن جيڏل تون ڇا چئين تون رامل جو ڪو هجي ڪو اگهه ڪو مان. وڏو مان هجي هن جو. سو واهيو مون چيو ته ڪو آبادگار ڪو رامڻ جهڙو ڪو ايڪڙ ڪو ٻه ڪو هن ڊگ ڊگي تي پوکي سگهي جو وري ڀاڻ ڀيڙو مهانگو هجي ڪو سبسڊي ڪا هن زراعت هجي باقي هاڻي چوندا هجن ڀا هاريء کي به ڏوڪڙ زميندار کي به هاڻي 15 هزار يا 12 هزار مان 10 هزار مان ڇا ٿئي اسان جي گهر جو اٽو پورو ڪونه ٿئي. ڇا ٿيندو هجي؟ گهر جو اٽو ڪونه پورو ٿيندو هجي اسان کان. ٻيو وري ڪهڙي ڪٿي کي ماڻهو منهن ڏيندو هجي. هينئر ته مالڪ سائين خير ڪريو، ٿوري بيماري دوا ٻڌ ته گهڻي جي 5000 جي 4000 جي. ۽ وري جو هجي رڳو رپورٽن مٿان رپورٽون، رپورٽ مٿان رپورٽ، اها به مهانگي. وري جي چڱا جيڪي ڊاٽڪر هجن. ۽ وري جو وڃي هو سرڪاري اسپتال ۾ ته ڊاٽڪر منهن ئي نه ڏيندا هجن. ڇو؟ ڏسندو نه هجين، حال ڪهڙو هجي. پوء ڇا چيو هجن توکي؟ هاڻي مون کي ڇا چوندا هجن، مريض بيٺو هجي، پانچي ۾ لڳا پيا هجن. اهي ڪچهرون هلن ڪو نه هلن، اهو ڪونه ڏسن ته بابا هن ماڻهو سان ڪهڙو ميل هجي. ها؟ اوهان به ڇو ڪهڙو زمانو هلندو هجي، مڙئي جيڪو هجي، ڌڪي تي هلندو هجي جهان. پوء توهان به معاشري کي بهتر ڪندا هجو، جنهن مهل ڏسو ته ماڻهو بيمار، جنهن مهل ڏسو بيمار. بيمار ته پوء هاڻي ماڻهو کيان تڪليف ٿئي ته پوء ڇا ٿيندو؟ ماڻهو صحتمندي وارا ڪم ڪري، معنيٰ پاڻي صاف پيئندو هجي، ماڻهو ڀاڄيون کائيندو هجي، ماڻهو اس کان پاڻ کي بچائيندو هجي، پاڻي جي چڪاس ڪرائي، پنهنجي چڪاس ڪرائي، ٽيسٽ ڪرائي پنهنجو، باقي اسان وٽ ماڻهو. هاڻي هر دفعي رڳو پنهنجو ٽيسٽ ڪرائيندا هجون. پوء؟ کائڻ لاء ماڻهو ڪهي ته لوڻ لڪو نه هجي، هاڻ سڄو ڏينهن ٽيسٽ ڪندا آهيون. غريب ماڻهو جو ڪهڙو حال هجي. بدحال نه هجي ته ڀلا غريب ماڻهو کي اسين سئي نه هڻون دوا نه ڏيون ڪلام ته ٻڌرائي سگهندا هجون. ڪلام ٻڌائي ڇڏيندو هجي ان سئي ۽ دوا کان ته ڀلو اهو ڪلام هجي. ها ڀا توهان کي عذاب نه ايندو هجي سئي کان ته عذاب ايندو هجي پر اسان توهان کي ان ڪلام سان چاڪ ڪري اسان وري چوندا هجون ته ايذاء نه ايندو هجي ڪلامڙو ٻڌي سڪونڙو ڪندا هجون. سو ڪهڙو ڪلام هلائين؟ پر هڪڙو وري ڀلو ڪلام هلائي ڇڏ. ها ڀلو ڪلام جيڪو هجي اهو توهان ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجو اڃا توهان سان ڪچهريون ڪيون. هائو. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. ايندي چوني آء، ويندي چوني ويهه. ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچجي انهن جي. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال کن سان جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. هڪ دفعو ٻيهر رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ حاضر ٿي ويا هجن مهراڻ ٽي ويء سان گڏ. سو اهي مهراڻ ٽي وي جا رنگ، سنسر ۽ آچر تي رامو راڌا هجن اوهان سان گڏ، پوء ڪهڙي به مند هجي، موسم هجي، پوء سيارو هجي، اونهارو هجي، هن پاسي ٿورو هن پاسي هن دوربيني ۾ بيهندي هجين. صبح سيارو هجي يا اونهارو هجي اسين هجون اوهان سان گڏ ۽ اوهان جو جيڪو ڏک حال. هجي سک هجي خوشي جا لمحا هجن يا غم جا ڏينهن هجن پر اسان جيڪو هجي اوهان جي خدمت ۾ حاضر لڳا بيٺا هجون. ڇو ته گرمي به ڪيتري هجي پر گرمي کي پاڻ کان بچائيندا هجون هينئر جهڪون جهولا ڏسندا هجون ڪٿي ڪٿي جهڪ اچن ڪٿي مينهن وسن. ۽ مند موسم جي به خبر نه پوندي هجي ڪيڏي مهل ڏسو ته اها ٿڌي هوا لڳندي هجي ڪيڏي مهل وري جيڪو هجي يڪدم اهو جهولو ٿي ويندو هجي سو مد موسم جي به ڪا خبر نه پوندي هجي. اهو وري جيڪو هجي وڻن ٽڻن جي ڪري به وڏو فرق هجي. هي جتي آئون وڃان ڪٿي ڪٿي هي جتي وڻ ڪاري هجي نه اتي وري گرمي جو نالو ئي نه هجي. سوڀا وڻ وڌ کان وڌ پوکيندا هجو پر پاڻي انهي ڪري نه هجي ته اسان وٽ وڻ وڌ کان وڌ ڪپجندا هجن جي وري ٻيلا هجن ته قابو لڳا پيا هجن سو ماڻهو اتان به وري ٻيلي مان به پنهنجي اها ڏهاڙي ٺاهي اڳان اڳان هجن انهي جي ڪري ساک تي ڏس ته ساک جي ٽيل تي هاڻي اهي وڻ به نه هجن ته اڳي هاء هاء واهه جا ساکن جي ڪپن تي وڻ هجن. پٽي سڄو کڻي ڪرو هجن سان پاڻ پوٺو هاڻ جيڪو هجي هو تپس کي ڪير روڪيندو هجي اي تپس کي جيڪو هجي اهي وڻ جيڪا هجن اهي روڪيندا هجن آلودگي کان اسان کي بچائيندا هجن ڇو ته هينئر جيڪو هجي اهو فيڪٽرون پوء اهو گدام پوء اهي جيڪي هجن بٺون بٺيون اهو تمام گهڻو هجي پوء ان جو جيڪو دونهون هجي ان جي جيڪا آلودگي هجي اهو ان کي ڪير روڪيندو هجي اهي وڻ روڪيندا هجن سو مهرباني ڪندا هجو وڻ پوکيندا هجو هڪڙو هڪڙو وڻ جيڪو هجي نه پوکو نه تڏهن به اسان جي زندگي خوشحال ٿيندي هجي. هاڻي ته جيڪو هجي درياء به اسان جي ڪنڌيء تي به اسان کي وڻ ڪونه نظر اچن اهي به الله ڪري ڪيو. پوٺو لڳو پيو هجي. ها ها سو سدائين اهي ڏسو ته ڪپهه جيڪي هجن اهي ڀرندا ويندا هجن ڀرندا ويندا هجن ڀرندا ويندا هجن. يا ته وري ڏسو ته واريء جون جيڪي گاڏيون هجن اهي پيون ڀربيون هجن. هاڻي سو اهو اسان جو وڃي بچو هجي حال. پوء نه ته رڳو هجي کڏ. ها پوء کڏون، پوء ڍنڍون، ڍورا. اڳي ته ڀا ڍنڍ، پوء واهڙ، پوء اهي ڏسو ته ڀا جيڪي هجن واهڙ وهي ايندا هجن اهي وري درياء جمڙائون جمڙائون ٺاهيندا هجن اهي جيڪي واهه ننڍيون واهه. ننڍيون نالون نالون. اهي واهه. ها انهن نالين مان به ته پاڻي ايندو هجي نه. هينئر ته معنيٰ اهي به سڪون پيون هجن، ڪتا ويٺا هجن ان ۾. سو ابا انهيء ڪري جانورن جيئڻ لاء جيت لاء اهو پاڻي به ضروري هجي پر وري اها جيڪا مند موسم هجي نه هينئر جهڪون هلن ته اهي پنهنجون جيڪي سولر جون اهي پليٽون هجن انهن کي صحيح رکو انهن جي ڪري به الائي ڪيترا نسقان ٿيا هجن ڪيترن ماڻهن جو نسقان ٿيو هجي ڪيتريون جانيون ويون هجن. اهو به معنيٰ جيڪو هجي لوهو هجي جيڪڏهن اڏامي وڃي ڪنهن جي مٿان ڪرندو هجي يا هيئن ڪنهن کي اهو ڳچي کي لڳي ته به معنيٰ سمجهي اهو تلوار کان وڌيڪ هجي ڪٽي وڃي ماڻهو کي سو ان جو پنهنجو جيڪو هجي خيال ڪرو انهن جا اهي اسٽرنگر ملندا هجن انهن کي بيهارڻ جا سو اهي وٺندا هجو نٽن سان بلٽن سان انهن کي ٽائيٽ ڪندا هجو ته معنيٰ جيڪو هجي تحفظ ٿيندو هجي. سو انهي جو بچاء ڪرڻ به ضروري هجي، اسان جي صحت لاء به صحيح هجي، وڻ پوکڻ به ضروري هجن، صحت واريون جيڪي ڳالهيون هجن اهي صحتمند معاشري واريون اهي ڪندا هجو، نشي پتي کان پري گذاريندا هجو، ٻالڪن کي سٺي تربيت ڏيندا هجو، سٺي تعليم ڏيندا هجو، ها استاد. ۽ انهن کي هنر به ڏيندا هجو، ڇو ته جيڪو اسان ڪم نه ڪري سگها هجون، جنهن جي ڪري جيڪو هجي اڄ معنيٰ اسان تڪليف ۾ هجون يا درد ۾ هجون، سو اسان وري پنهنجي ايندڙ نسل جي لاء سوچيندا هجون ته انهن کي اسان نسن پتن کان پري رکندا هجون، انهن کي تعليم ڏيندا هجون، انهن کي هنر ڏيندا هجون، انهن جي سٺي تربيت ڪندا هجون ته اهو جيڪو هجي اسان جو مستقبل به ٺهندو هجي. ها، سو انهيء ڪري هاڻي وري اوهان کي وٺي هلندا هجون مارويء جي ديس تي، جتي ليار پيرون پٽن تي پچن ٿا. هاء، سو اتي منهنجا ماروئڙا جيڪي هجن، اهي ڪيئن هجن ٿا، اهي ماروئڙا ڪيئن رهندا هجن، سو اهو هلندا هجون، سهڻو آواز ۽ انداز ۽ ماروئڙن جا ۽ مارويء جي ديس کي ڏسندا هجون، ان کي اوهان ڏسندا هجو، ان کان پوء واپس اچون. اڃا توهان سان ڪچهريون ڪيون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. سک نه ستا ڪڏهن کرڪڻا لاهي. سک نه ستا ڪڏهن کرڪڻا لاهي، اوسيئڙو آهي کاهوڙين کي ان پنڌ جو. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي. اوهان جي خدمت ۾ هڪ دفعو ٻيهر حاضر ٿي ويا هجون ۽ پنهنجي مهراڻ ٽي ويء سان گڏو گڏ. ها ها سو مهراڻ ٽي وي جو هي سهڻو پروگرام هجي رامو راڌا ۽ رامو راڌا کي جو اوهان ڏسو ته اوهان جت جتي هجو، ڏيهه ۾ هجو، پرڏيهه ۾ هجو، جتي جتي ويٺا هجو، ٻالڪ هجن، وڏا هجن، ننڍا هجن، اسان جون امڙيون هجن، ڏاڏيون هجن، نانيون، چاچا، ماما، سڀ جيڪي جيڪي جتي هجو، اوهان کي مڙئي هڪ دفعو ٻيهر ۽ سڪ اسان جون ڀريو اهي سلام. ڏاڏيون، ڀينرون ۽ اهي امڙيون جيڪي هجن، اهي چونديون هجن ڪي اسان ته جيڪو هجي اهڙي پروگرام جي لاء ۽ اهڙي معنيٰ جيڪو هجي ڪم جي لاء سڄي زندگي سڪيا هجون. هاڻي وڃي اسان جي مطلب جو اسان کي اهو رام راڌا جو چٽپٽو پروگرام مليو هجي. سو اهي جيڪي هنرمند جيڪي اسان جون ڀينرون هجن، ڀائر هجن، وڏڙا هجن، ننڍڙا هجن، انهن هنرمندن کي به سلام هجي، جتي جتي هجو ڪرت جا ڪي جيڪي هاري هجن، مزدور هجن، اهي هن گرميء ۾ هاري به ۽ ڏکيو اهڙي مزدور به. تتي ۾ جيڪو هجي اهي پنهنجي ڪم ڪار جي طرف روان ڌوان لڳا پيا هجن ۽ هيئن پگهر هلن انهن کي ڏسون انهن کي پر اهي جيڪي هجن محنت ڪس ماڻهو هجن اهي نه ڏسندا هجن تتي نه ڪو ٿڌي ها. نه تتي ڏسن نه ٿڌي ڏسن، اهي پنهنجي محنت ڪن ۽ جيڪي اهي محنت ڪس ماڻهو هجن، انهن جو وري گهر به خوشحال هجي، انهن جي زندگي به خوشحال هجي ۽ مالڪ سائين هر ڪنهن کي ڪو اهڙو ڏانء ڏئي ڇڏي ته رڳو محنت ڪندا هجو، نسن پتن کي ڇڏي ڏيندا هجو، بابا ان ۾ ڇا پيو هجي. پر ان سان گڏوگڏ وري رڳو محنت ڪس ئي نه پر جيڪي شهرن ۾ وڻج واپار ڪندا هجن، ريڙها هلائيندا هجن، محنت ڪندا هجن، ڪو ڪو فروٽ جو گاڏو، ڪو ٻيو گاڏو، ڪو ڀاڄي جو گاڏو لڳائيندا هجن. ههڙي گرميء ۾ مان ته ڏسان هڪڙو ڏينهن شهر ۾ وڃان ته اهو جيڪي تالي ٺاهڻ ۽ چاٻي ٺاهڻ وارو اهو اهڙي گرميء ۾ مٿان رڳو هڪڙي سٽري هنيو بس اهڙي گرميء ۾ ويٺو هجي. مون چيو ڀاء مالڪ سائين محنت ڪس جو واقعي به هجي ته ۽ هي. جيڪو هجي مون ته جيتري قدر ڏٺو هجي نه ته هن وقت جيڪو هجي نه جيڪو اسان جي برادري هجي هونء ته محنت هر ڪو ماڻهو ڪري پر اسان جي جيڪا برادري هجي پوء ان ۾ اسان جون جنانون هجن انهن کي ڏسو ته به محنت سان لڳون پيون هجن وري جيڪي اسان جا اهي ڏيڪرا هجن برادري جا جيڪي انهن کي به ڏسندا هجو اهي پگهر وهندا هجن پر اهي انبن جا گاڏا کولو بيٺا هجن وري جو اها ادئي واري عيد اچي ڇا ٿيو هجي. تون ڳالهه ڪندي هجين ها. ڏند ڀڄي پيا هجن ته وات نه تون لڪائيندا ڳالهه هجن. ڪرين ها مون کي ڳالهه ڇا ڪري هجي ڏسين. ته هي ته ڳالهه ڪئي هجي. اسان جي برادريء جو ڪردار تمام وڏو هجي محنت ۾. ها ها حقي سچي ڳالهه ڪندي هجان. ها باقي جيڪي اسان جا وڏا هجن جهونڙا نه اهي سڄو ڏينهن بس پوء ويٺا هجن هي ڳالهه کي پٽين ته ڳالهه کي کٽائڻ نه ڏيندا هجن جي وري وڏڙون وري هن سان ويهي ڪچهري ڪن پوء ته وري وارو ئي نه ڏيندا هجن. اهي وري گهر جي سونهن هجن. ها. اهي وري ٻار تي ٻچي تي ننهن تي پٽ تي پوٽي تي ڏوهٽي تي هيئن نظر رکو ويٺو هجن. خير سلئي. اهو ڇا ڪندو هجي. خير سلئي ڳالهه هن مان گهر وڃڻ تي دل نه چوي. مون ته ٻهي تتا ويٺا هجن هنن وٽ ڪير پڄندو هجي نه هاڻي تتا نه ويٺا هجن برادري جو ڳالهه هاڻي ڪچاري اهڙي هجي. هاڻي ٻيو ڪو سمجهي اهو جهيڙو هجي الائي ڇا هجي. هاڻي دؤر دؤر سان ماڻهو هاڻي وري ڳالهه کي ٿورو اهو دؤر ڪهڙو به هجي پر اها اسان جي ڪرت ساڳي هجي. ها ها اهو ڪرت نه هجي چوندا هجن اهي هاڻي ڪو چوندا نه هجن ڪي انگريز کي ڏسي ڪري ڪو اسان نه پنهنجي ٻولي مٽائون نه اسان پنهنجو ويس مٽائون نه اسان پنهنجو ها نه ڪو اسان پنهنجو ديس مٽائون نه اسان پنهنجي ڌرتي کي ڇڏيندا هجون سنڌي ٻولي ڳالهائيندا هجون، ٻوليون ته اسان کي هر ڳالهائڻ کپنديون هجن پر سنڌي ٻولي جيڪا هجي اها اسان جي پهچان هجي، اها اسان جي طاقت هجي. ٻولي سنڌڙي پياري ٻولي مٺڙي اباڻي ٻولي سنڌڙي اباڻي ٻولي. سو ان ٻولي ۾ جيڪو هجي محبت رکيل هجي ان ٻوليء ۾ جيڪا چاهت رکيل هجي نه، اها وري ٻي ۾ نه هجي. مون وري چيو، ڀاء ٻولون سکڻ ۾؟ مون هينئن جيئن چيو، اهو پکي به درياهه جي ڪنڌيء تي ڏٺو هجي. ببن، اهو ڏسان ته آسٽريلا کان آيو هجي، پر هتي ٻالڪ ان کي سڏ ڪن ته وات کول ته کوليندو هجي، جيڪر مون چيو، ڀاء هي سنڌي به سمجهي، پکي به سمجهي. ۽ ان پکيء کي ڏسي به جيڪڏهن اسان انسان جيڪي هجون، اهي سبق نه پرائي سگهندا هجون ته پوء معنيٰ سمجهو اسان جو جيئڻ ئي اهو اجايو هو. ها پوء اسان پوء اسان جيڪو هجي زماني ۾ آيا هجون جهڙا نه آيا هجون. پوء انهيء ۾ ته وري ڀٽائي چئي ته، ڀٽائي سائين چيو هجي ته وڳر ڪيو وطن، پرت نه ڇنن پاڻ ۾. واهه واهه. وڳر ڪيو وطن، پرت نه ڇنن پاڻ ۾، پسو پکيئڙن، ماڻهئا ميٺ گهڻي. واهه واهه اهو ڪنجن تي هجي. ها سو اهو قطارين ۾ ويندا هجن، ڪنج هجن جيڪا به پکي هجن قطار ۾ معنيٰ وڃن. نڪرندا هجن ته اها قطار نه ٽوڙيندا هجن. ها ۽ قطاريا. اسان جيڪي انسان هجون هڪڙو ڏينهن جيڪڏهن ڪنهن سان اها محبت رکون ته ٻئي ڏينهن وري جيڪو هجي ان جي گلا غيبت پوء ان جا پير ڪڍڻ جي پٺان لڳا پيا هجون سو ائين نه هجي ٻڌيء سان جيڪو هجي جهان هجي ۽ جيڪي گهر ڀاتي هجن انهن کي به انهن کي به پاڻ ۾ هڪ ٻئي سان ٻڌي ڪرڻ کپندي درگذر ۽ درگذر ڪرڻ سکندا هجو توهان درگذر ڪندا هجو ته اوهان جي زندگي جيڪا هجي اوهان کي خود کي سهڻي لڳندي. اڳي وا ڪونجن جون قطارون هجن اٺن جون قطارون هجن اٺ اناج کڻن سامان کڻن ڳوٺ راڄ ۾ وڏي خوشي هجي ڳوٺ راڄ خوش لڳا پيا هجن ڪو آبا ڏسو ته ڪڻڪ جو اٺ لڏيو ويندو هجي ٻورين جو، ڪو چئو ته بصرن جو اٺ پلاڻيا ويندا هجن. هاڻي نه اهي اٺ پلاڻجن نه اهي نه ڪو اهي قطارون، نه ڪو اهي محبتون. بس. الائي ته ڇا هجي، الائي ڪنهن جي نظر لڳي وئي هجي، نه رهيون هجن اهي محبتون. الائي ته سسئي واري. هيء جو ويڙهو هجي، ويڙهو ته ويڙهي ۾ به جيڪو هجي، هر ڪو پنهنجي منهن ويٺو هجي. الائي ته سسئي واري جيڪا بددعا هجي، اها هنن اٺن جي قطارن کي لڳي وئي هجي. لڳي مون کي به ائين. ها ته آڏ ترا ڇا اوڙا ڏاڪا ڏونگر کي، هاء هاء. واهه واهه. آڏ ترا ڇا اوڙا ڏاڪا ڏونگر کي، هي جو ور وندر جا ماريندا مون کي، هاڙهو هيڻي کي لنگهائج لطيف چئي. سو واهيو سسئيء جا پنڌ، اوکا پنڌ، ڏکيا پنڌ، جبل جا پنڌ، پوء ههڙي گرمي، ههڙي ڏکائي، رات جا پهر، پوء اهي جانور، پوء اهي مرون، اهي منهن ۾، ۽ پوء پوء جيڪو به، هجي پوء ان به جيڪو منزل. هجي رڻ پٽ ۾ جيڪو هجي ڇا ڇا نه نظر آيو هجي. ها پر ها پوء به پر پوء حوصلو. به پنهنجو حوصلو جيڪو هجي ان کي بلند رکو هجي، پنهنجي منزل ڏي اها پهتي هجي ته جيڪو هجي انهن سڀني شين کي ڏسي ڪري پوء ڀلي توهان کي تڪليف ڪيتري ڇو نه هجي، پوء توهان جو اهو سفر ڪيترو ڏکو ڇو نه هجي، پر جيڪو هجي حوصلي سان جيڪو هجي اوهان نڪري پوندا هجو ته ڪاميابي اوهان کي ڏاتار ضرور ڏيندو هجي. سو به هاڻي وري هلندا هجون هڪڙي ڪلام ڏانهن، انهي ڪلام کي ڏسندا هجون، ان ان کان کان پوء پوء واپس. واپس اچون اڃا توهان سان ڪچهريون ڪيون. هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو. تون چولا هڪڙو ديوائي سڀ وسار ديوائي سڀ. ٻي وائي سڀ وسار، هاء هاء. سوڀا چوندا آهن ته محبت پائي من ۾ رنڍا روڙيا جن، محبت پائي من ۾ رنڍا روڙيا جن، تن جو سرافن اڻ توريو يگهايو. واهه واهه. سو اهي جيڪي محبتون ۽ منزلون جن ماڻيون، انهن محنت ڪئي هجي، انهن ڪسالا ڪٽيا هجن، انهن ڏکيائيون ڏٺيون هجن ۽ هاڻ ته ور جيڪو هجي هيء گرمي هجي، هڪڙا ماڻهو ڏيهه پرڏيهه گهمڻ ويندا هجن، هڪڙا وري جيڪي هجن اسان جا جيڪي هي برفا وارا علائقا هجن اهي گهمڻ ويندا هجن، ڪو هڪڙا وري سياحت ڏسو ته اهي ڪمائيندا هجن انهيء آڌار هتان ماڻهو اسان جون گاڏيون ڀري لارون ڀري گهمڻ ويندا هجن. ته اسڪردو ويندا هجون، پوء با هيڏي ويندا هجون، اڄ ڪوهه مري ويندا هجون، هڪڙا ماڻهو وري چون ابا اسان جيڪو هجي پنهنجي ڪوهر مري اها گهمندا هجون. ڪهڙي؟ اسان وٽ به ڪوهه مري هجي سنڌ ۾. اها نه. ڪهڙو؟ گورک. ها. ها گورک مون کي به خبر هجي. گورک هل اسٽيشن. اي نه ته تون به مون کي ڪونه وٺي ويو هجين. چوندا هجن رستا اهڙا هجن راڌلي ڪري ته وڃي هي ڪياڙي لڳندي هجي انڌي پوء ڇا هلي هي زمانو وڃي سڄو ان جي ڪياڙي نه لڳندي هجي باقي راڌل وڃي ته ان جي ڪياڙي لڳندي هجي نڀاڳا توکي به برو هجي. اوکا. سلڪا تنهنجي چيلهه کي جيڪو هجي لڳندو هجي هو. اوکا اوکا پنڌ هجن اتهان جا ان جا. اوکا پنڌ ڪيون تڏهن ته خبر پوندي هجي ته منزل ڇا هجي، هاڻي ته تڪليف ڇا وڃون هجي. گهمڻ لاء وري اوکا پنڌ ڪندا هجون، پنڌ اهڙا هجن جيڪي سولا هجن. هي جيڪو زمانو وڃي اهو معنيٰ ڇا ڪري اهو. اهي چڙهندا هجن ويگنن ۾. اهي ائين هلندا هجن هاڻي اسان. اسان به ويگن ۾ هلون ڪا ڪار ڪرائيندا هجون ٻه ٽي هزار کڻي تون به قربان ڪندو هجين. وڃون گهمڻ جا سسئيء وانگي ڀلا پنڌ جهاڳيندا هجون جا ڀلا هيڏانهن جو هروڀر آڏ پوء تان ڀلا ڇا هجي. اتي ڪو رستا. ڳالهه ڇو ڪندو هجين اوگهرائي ڏيندو هجي اوگهرائي. هر ٻيو ماڻهو چئي ته گورک جا رستا ڀلا ٿيندا هجن هينئر بجيٽ ۾ اهو رکندا هجن ته گورک جا رستا ڀلا ٺهندا هجن، جڏهن اهو رستا آساني ڀلا هجن. ٿين تيسين اسان به معنيٰ اوٻاسيون ڏيون. هي. مون کي به سال ٿيا هجن اهو روح ۾ وٺي هجان ته اهو ويندي هجان گهمڻ. هيترا اسان به هجون ته اهو گورک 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 هاڻي مڇن جي ساوڪ ٿي هجي، شادي به ڪئي هجي اڃا اهو گورک جا رستا ڪونه ٺهيا هجن. مڇن جي ساوڪ هجي. اهو مون چيو هيترا ڏڪرا هجون. اڃا توکي مڇن جي ساوڪ هجي. ها. هڪڙو هڪڙو هيڏو سفر. هيترا هجون وڏا ٿيا هجون ته شادي ڪندا هجون ته پوء جنانيء کي جيڪو آهي سو هيڏانهن گورک هل گهمائي ايندو هجان. ها جنانيء کي ته وڏو ٿو گهمائي ڇڏيو هجي. پوء وري چون ابا بيهو رستا ٺهندا هجن هيڏانهن جيڪو هجي رات ماڻهو رهي ته هيڏانهن الائي ڪهڙو حال لڳو پيو هجي ان جي ڪري وري هائونٽل مهانگا هجن وڏا. ها تڪليفون ته پنهنجي جڳهه تي هجن. پوء هاڻ اهو سڀ چون، شاگرد به چون ته اها سنڌ جي ڪوهه مري اها هجي، گورک ان جا رستا ٺهڻ کپندا هجن، هاڻ ان ۾ ليٽون. ٿولهايون ٿيڻ کپنديون هجن ته هاڻ ان. اتي جيڪو هجي معنيٰ سمجهي ته جيڪي ماڻهو ڪوهه مري وڃن، ڪوئٽيا وڃن، اهي پنهنجي سنڌ ۾ جيڪو هجي گورک ۾ گهمندا هجن، ڦرندا هجن، معنيٰ اتي جا جيڪي ماڻهو هجن انهن جو به روزگار ٿيندو ها هجي. هتي روڊ سان اهي سولر ليٽون لڳيون پيون هجن، بلب ٻرندا هجن. ها پرواهه ئي نه هجي. بس مان سائيڪل تي توکي کڻي گورک. سائيڪل. هتان ويجهو هجي. سائيڪل. غريب ماڻهوء جي سواري ڦٽي تي کڻي هلندو هجي. ڦٽي تي کڻندو هجي. پنهنجو علائقو هجي. بيمار هجي ڦٽي تي بس رلي ڦٽي تي چڙهي پوندو. تون ويٺي هجين سوڙ رکي مٿان چڙهيو ويٺي هجين گٽ گٽان گٽ گٽان گٽ گٽان بس گورک هل. ها گورک هل. هجي ڇا بس جانور کي ٻه ڏينهن جو گاهه کارائي اتي وري راڌلي کي گهمائي ڦيرائي وري اچي گهر. مون چيو جانور کي ٻه ڏينهن گاهه کارائي وري راڌلي کي کڻي اچي گهر ۾ سٽيندو هجان. ڦٽي تي هينئر پاڻ نه هلوئي. راڌلي ڇو؟ هاڻي اسان سڀ اهي مٽن مائٽن وٽ ايترا ڦٽا. اهي ڦٽا ٻيا هجن جنهن ۾ موٽر سائيڪل ٻڌل هجي هاڻي گڏهه واري تون هلندو. دؤنر دؤنر ڏس دؤنر دور کي اصل اصل هجي نه اهڙو رستو خراب هجي ته گڏهه کي پورو ڪري ايندو. اهو نه ٿيندو هجي اهو وري به هلي جي موٽر اهو اهو اسڪوٽر يا اهو جيڪو هجي اهو پنچر ٿئي اهو پنچر ٿئي اسڪوٽر واري پٽي جي ڳالهه به سمجهه ۾ ايندي هجي هاڻي هن جي ڪڏهن ايندي ٻه ڪنن واري جي ايڏانهن تيل جي ڪير ڪندو هجي تون به ٿورو سمجهندي هجين هي بابا پنهنجي ڳٽ ڳٽ ته پريان ماڻهو جيڪو هجي گهمندو ڦرندو بيهندو ايندو هجي گاڏي کڻڻ پاڻ سان دشمن ڪرڻي هجي ها ها مڙئي چوندا نه هجن پنهنجي کيسي کي بچائڻو هجي نه نه پوء بهانا پوء نمونا سمونا ته ڪندو هجي نه. بابا اهو جانور به هينئر مهانگو هجي چري هجي ڇا تون به اهو به جانور مهانگو هجي توکي کڻيو. در در تي ٻڌو پيو هجي هينئر. در تي ڀلي نه ٻڌل هجي اهي در تي نه ٻڌايو گاهه ڪرڻ انهن کي ڏکو لڳي هينئر رڪشا مهانگا ٿي گيا هجن موٽر سائيڪلون مهانگيون ٿي ويون هجن ماڻهن وري اهو ئي ڪم ڪيو هجي، هاڻي بس ان تي زور ڪيو هجي. هڪڙي گهر ۾ اٺ اٺ ڏهه ڏهه ٻڌا پيا هجن. پوء انهيء ته معنيٰ تون صبح جو هتان الل فجر توکي ويهاري معنيٰ هنڌ ٺاهي تو ويهاري ۽ هنڌ ڇو ٺاهيندو هجي، مون کي ڪهڙو تپ هجي، مار پوندي هجي. روڊ ڪهڙو ته ڪهڙو منهنجي هوڙ ۾ سور هجي، ڪهڙو منهنجي پيٽ ۾ ولو هجي جيڪو تون مون کي هنڌ ٺاهي پوء کڻي هلندو هجي. روڊ خراب هٿ ۾ لڳندا هجن اهڙا گڏهه تي تون مون کي نورک گهمائيندو هجين. روڊ خراب هجي مان ويهي ۽ ان کي رڳو هيئن ٻه هيئن اشارا ڪيا هجن ته ائين هلندو هجي ڄڻ اهو گاڏي رامڻ ڀڳو ويندو هجي. ها ڄڻ گاڏي معنيٰ ائين هلي پر 80 ۽ 100 تي هلندي هجي چري. 100 تي هلندي. پوء اسان ائين ٿوري جو ماڻهو پري کان ڀلي ڪيڏيون به رڙون ڪن او راملا ڪاڏي مان چئبو ٻڌڻ آڱوٺو نه هجي. مون چئبو هاڻي بريڪ ته پير ئي نه هجي اسان ويندا هجون گورک هل تي جناني کي پريان گورک گهمايون گهر اچي سٽون اهڙي پوتان. زندگي گذري هجي گورک نه ڏٺو هجي هاڻ وري سائين ڦٽي تي هنڌ ٻڌندو هجي پوء مون کي گورک گهمائيندو هجي اهو گورک به مون ڏٺو هجي سو هاڻي چڱو هجي. اهو به تڏهن گهمائين جڏهن روڊ صحيح ٿيندا هجن. نه ڪو اهي صحيح ٿين نه ڪو ئي وري راڌلي گهمندي هجي. پوء بجيٽ ۾ اها ڳالهه به ڪونه ڪيون ته ڪو گورک هيل کي اها ياد ڏياريندو هجين ها نه تون. هاڻي مان ياد ڏياريان هي هيتري عوام هجي هيڏي ڪي منهنجي ڪير ٻڌي آڱوٺو. منهنجي تون ئي ڪونه ٻڌين ته ٻي وري ڪير هو ٻڌندو هجي. تون ئي نه ٻڌين سدوري ته پوء ڪهڙو ٻڌي. توکي چوان ته کڻي هلندو هجين ڦٽي ته وري اڳيان چوندي بابا حالتن کي بچ. ڦٽو ٻٽو پاڻ نه ڄاڻيندا هجون ڦٽي ته تون نڪري پوندو. اهو دل تي پٿر رکي توکي اهو گهمائيندو هجين ها گورک وزيراعظم وانگي. هيڏو معنيٰ جيڪو هجي پيٽرول پٿر رکي ڪري گهٽ ڪيو هجي نه ته موٽر سائيڪل ڪڍندو هجي تون به ڪنهن دوست يار کان وٺندو هجي. نه ابا هينئر موٽر سائيڪل زماني ۾ هينئر اهو ماحول نه رهيو جو اهڙي اڌاري شيء ڪنهن کان وٺي ماڻهو نڪري سڀاڻي خدا نه خاصه ڪاٿي ٿي پوندو هجي ته پوء ماڻهوء جي سمجهه ته سڄي عمر لاء ڳالهه خراب ٿئي، اسان چئون اسان جي ڳالهه خراب نه ٿئي. ها هونء ته تنهنجي ڳالهه ڏاڍي هجي ملڪو ملڪ. ها ها. هاڻي هن جي اسڪوٽر وٺي ته هن جي ڳالهه خراب ٿيندي هجي. توکي هاڻي هجي ته توکي ڳالهه نه ڪري توکي هجي ڏارو ڏيڻو توکي ڳالهه ٿوري ڪرڻي هجي. ها رات رات هسي هسي ڳالهه ڪري نه پوء ڏارو هجي. توکي گورک گهمڻو هجي. ڪوڙ ڳالهائي جيڪو ان جي عزت هجي نه سچو ماڻهو هميشه پري هجي. نه توکي گورک گهمڻو هجي نه گهمڻو. نه بابا ڦٽي ته مون کي ڪونه هجي گهمڻو. روڊ ٺهندا هجن ته پوء هاڻي جڏهن وري اسڪوٽر وٺون تڏهن وڃي اسان جو اهو. نه ڀاڳو ماريو نه اسڪوٽر ورتو هجئين ڪو نه سائيڪل ورتي هجئين ڪا نه گهر ۾ ڪا کٽ ورتي هجئين ڇا ڪرو هجي تو. زندگي ۾ ڪمايو اهو ئي هجي جيڪو اهو گهر هجي آڻيون ۽ چاڙهون اهو اسان رهيا هجون اها خوشحالي هجي اسان هاڻي اهو وقت نه هجئي. چڱو اهو نه سوچيندا هجون ته من هن سال ڪو زندگي بهتر ٿئي صبح جو ڪو رهاڻ پنهنجي پڄاڻيء تي پڳي هجي. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري آچر جي ڏينهن صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀن جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجن، پنهنجو خيال ضرور رکندا هجو ۽ امن ۽ جيڪو هجي شانتيء سان رهندا هجو. ڀائيچاري ۾ رهندا هجو، سو ان ڀائيچاري ۾ رهڻ سان جيڪو هجي ڀلي ڳالهه هجي، اولاد جي سهڻي تربيت ڪندا هجو، ان کي هنر سيکاريندا هجو ۽ جيڪي هاري ناري ڀائر هجن اهي ايندڙ وقت جي لاء بهتر سوچيندا هجن، اهڙا فصل سوچيندا هجو، پاڻيء جي ڪيڏي قلت هجي، ڪيڏي اڻاٺ هجي، هيل ڏسو ته انبن جا واپاري اڌ ۾ ڇڏي ڪري هليا ويا هجن، انب اگهه نه ڪيو هجي، پر دعا ڪندا هجون ته ڪو دنيا جا اهي حالات صحيح ٿيندا ۽ هجن هي ته جيڪي هاري. هي جيڪي ڀلارا ڏينهن هلندا هجن، هي به. انهن ڀلارن ڏينهن کي جيڪو هجي محبت، پريم ۽ شانتيء سان جيڪو هجي پورو ڪندا هجو، اها به اوهان جي عبادت هجي. سوڀا، ويندي ويندي هي سهڻو رنگ ۽ انداز اوهان جي نانء هجي. اسان کي اجازت ڏيندا هجو، دعا ۾ ڌڻي ياد ڪندا نگهبان هجو، هجي. سڀاڻي اوهان سان گڏ هجون. ڌڻي نگهبان هجي.